السلام علیکم، تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام۔ میں اتھاں سپیشل آیا وداں اور اڄ تہاکوں ݙکھیندے ہیں کہ چاول کیویں صاف تھیندن اور انہاں دا صاف کرݨ دا طریقہ کار لوگاں دا کیویں ہے۔ تاں آؤ تہاکوں انہاں نال ملویندے وی ہیں، انہاں نال تہاکوں تہاݙا تعارف وی کرویندے ہیں اور تہاکوں ݙسیندے ہیں کہ بھئی چاولاں دے ذریعے کاشت دھان دی فصل اے کیویں صاف ایکوں کریندن تے وت اے کیڑھی کیڑھی شے واسطے، جیڑھا ایندا گھاہ واسطے استعمال کریندن یا کس واسطے استعمال کریندن، تہاکوں او وی سارا کجھ ݙکھیندے ہیں۔ آؤ ملدے ہیں انہاں کوں جیڑھے چاول صاف کریندے کھڑوتن۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ممتاز شام تہاݙی خدمت وچ حاضر خدمت ہے ہک نویں کلپ دے نال۔ میں اس ٹائم ملک اسد سہو دے رقبے دے وچ موجود ہاں، جیندے وچ اے دھان یعنی کہ چاولاں دی جیڑھی ہے فصل، اوکوں اے ہتھ لڳا ہویا ہے۔ تے باقی جیڑھے محلے دے یا شہر دے بندے آ کے تے او چاول صاف کریندن تے وت جیڑھا او نکلدا ہے اس دے وچوں چاول، او مالکاں دا ہوندا ہے تے باقی جیڑھا گھاہ ہوندا ہے او اے مال واسطے استعمال واسطے گھر گھن ویندن تے مال کتر کے پاندی شاندی دے وچ، برسین دے وچ تے او جناب عالم نا مال کوں کھویندن۔ تے اے اپݨے اپݨے چاول کپ کے وت اتھاں اے صاف کریندن، اتھاں اے چاول سارا ٻاہر آ ویندے۔ اے ایکوں آہدن یعنی کہ چھنڈکیندے پن چاول۔ اے او چاول ہن۔ انہاں میں خیال مونگی دی کاشت کونی کیتی تے چاولاں دی کیتی ہے۔ اے تہاݙے سامݨے جیڑھا اے چھنڈکیندا کھڑا ہے، ایندا ناں جیڑھا سدھا ہے، ایندا ناں، تیرا سدھا ناں کیا ہے؟ محسن عباس۔ محسن عباس ایندا سدھا ناں ہے تے ایکوں پیار نال برزی سݙیندے۔ تے تیرا ناں کیا ہے؟ محبوب۔ اے چاولاں دی آتر چھانٹ تھیندی پئی ہے اتھاں۔ اوئے، کتنے چاول کڈھ گھندے وے ݙیہاڑ اچ؟ 15 توں 16 مݨ۔ ہک بندہ؟ نہیں، یکے لیبر۔ لیبر؟ لیبر کتنے بندے ہوندے؟ ہوندن تقریباً 10، 12۔ 10، 12 بندے روز آندن؟ جی۔ شہر دے آندن؟ تے وت اے جیڑھا ہوندا ہے، اے عوام اپݨا گھاہ گھن ویندی گھر واسطے۔ اچھا، گھر واسطے گھاہ گھن ویندی۔ جی، مال واسطے۔ تے مال کیویں کھاندا ہے؟ ساول اچ رلا کے کترݨی پاندی وغیرہ چ۔ بہترین کر کے کھاندا ہے؟ جی ہاں۔ اچھا۔ جی۔ مزہ کریندے ہو مال کوں؟ جی، زبردست۔ اچھا۔ میں انہاں نال محترم سپیشل آیا وداں۔ میݙا او سامݨے رکشہ کھڑوتا ہے۔ ٹھیک ہے۔ تے میں اڳوں تے لائیو پروگرام میں شروع، یعنی کہ پہلی ویڈیو میری، میں اے لائیو پروگرام ہݨ چلیساں۔ جتھاں سپیشل ویساں، کھاد دی سپیشل ہوسی، کھل دی ہوسی، اس دی ٹی آر گارڈر ہوسن، تہاکوں میں علاقے وی ݙکھیساں۔ تے نال نال یعنی کہ تہاکوں نا پورا انجوائے کرویساں۔ تے تساں میرا ساتھ ݙیوݨا ہے اور اے ݙساوݨا ہے کہ کس حد تک ساکوں اے پروگرام پسند ہے نہیں۔ تساں میکوں یعنی کہ نا اپݨی رائے دا اظہار کریسو، ٹھیک ہے۔ تے اڄ میں اے میکوں سویرے دی پہلی سپیشل لڳی ہے۔ تے اے ہݨ میں اتھاں کچے آیا کھڑوتاں ملک اسد سہو دے رقبے دے وچ۔ انہاں آکھیا بھئی 10 منٹ ویٹ کر تے اساں چاول چھنڈے گھنوں۔ اور اس توں بعد وت اساں ڳٹواں چ پیسوں تے وت توں اپݨے رکشے تے لڑ کے تے وت اے گھر نیسن۔ فی الحال وت جیڑھا ریٹ اڳاں پچھاں چڑھسی شڑھسی تے وت اے سیل کر ݙیسن آڑھت تے۔ تے اے جیڑھا ایندا جیڑھا اے نکلدا ہے، اے گھاہ، تے ایکوں گھاس، اے وت نا یعنی کہ کہیں پاندی شاندی دے وچ استعمال کر کے یا برسین دا موسم ہے ہݨ، ٹھیک ہے، اڳوں وت کماد دا ہتھ لڳ ویسی مہینے کھن تک۔ انہاں دے وچ استعمال کر کے تے اے مال واسطے ٻہوں زبردست ہے، بیسٹ ہے۔ مال کوں بڑے شوق نال کھاندا ہے چاولاں کوں۔ تے ایویں ہتھ ماری ہووا تے میں ٻئی جاہ تے سپیشل ونڄݨا ہے۔ ساݙے علاقے دے وچ چاول صاف کرݨ دا اے طریقہ ہے، ٹھیک ہے۔ تے بعض بندے ڈرم وی رکھدن تلے، ڈرم رکھ کے اوندے تے چاول مریندن، لیکن اے وی ٹھیک ہے۔ تے پتہ نہیں یعنی کہ ٻئے علاقیاں دے وچ کیویں یعنی کہ رواج ہے چاول او کرݨ دا، مشینری دور ہے، مشینری وی استعمال تھیندی ہوسی، ریپر وغیرہ تے کمبائن وغیرہ، او کاپی ݙیندی ہے تے چاول وی صاف کر ݙیندی ہے۔ لیکن ساݙے کول دیسی جیڑھا طریقہ ہے نا، ساݙے کول ایہو ہے بھئی چاول کپ کے ہر بندہ آندا ہے، اپݨے اپݨے حصے دے چاول کپیندا ہے، کپ کے اتھاں چھنڈے کے تے وت اپݨے اپݨی ریڑھی لوڈ کر کے تے وت مال واسطے گھاہ استعمال تھیندا ہے۔ تے جیڑھا جیڑھا چاول یعنی کہ ہوندن، او مالکاں دے ہوندن۔ تے باقی یعنی کہ نا اپݨا گھاہ شاہ ہر کوئی اپݨے گھر گھن ویندا۔ رومال تے اللہ۔ 10,000 بھیڑا۔ قسم دا کون پتہ، واللہ باللہ۔ فجر لو۔ اے جی دھان دی فصل جیڑھی ہے، اے دھان دی فصل ہے چاولاں دی، یعنی کہ چاول اے بالکل تیار ہن۔ ٹھیک ہے، لوگ آندن اپݨے اپݨے حصے تے کٹ کے تے وت صاف کریندن، چاولاں کوں الگ کریندن تے گھاہ کوں الگ کریندن۔ گھاہ مال واسطے استعمال کریندن اور چاول بقایا اتھے چھوڑ ویندن۔ تے اے اپݨا یعنی کہ نا انہاں دا سلسلہ بہترین چلا پئے۔ علاقے دے، شہر دے بندے آندن اور اے ساری فصل جیڑھی ہے، اے چاولاں دی فصل ہے۔ تہاکوں میں اے ماحول ݙکھائی رہساں، جیڑھا ساݙے کچے دا ماحول ہے، ٹھیک ہے۔ تساں میݙے نال تعاون کریسو اور میں جتھاں سپیشل ویساں، میݙا رکشہ ہے، میں آکھاں جو میں جی بینک اچ ملازم ہاں یا میں آکھاں جی میں بلاک افسر ہاں، نہیں، کوڑ دی کوئی بنیاد کونی۔ میݙا اے رکشہ ہے، ٹھیک ہے، تے اے میں رکشہ، میݙا لوڈر رکشہ ہے۔ میں ایہو رکشہ چلیندا ہوندا جی نوتک اݙے تے، ٹھیک ہے۔ تہاکوں وی اگر ضرورت ہووے کہیں کوں تاں میکوں تساں کال کر سڳدے وے، 0346 071 0536 دے اتے، ٹھیک ہے۔ کہیں ونڄݨا ہووے، سامان شمان چاوݨا ہووے، ٹی آر، گاڈر، سیمنٹ، کھاد، ٹھیک ہے۔ اڳوں وت کݨکاں دا موسم آندا پئے، کھاد دی کساناں کوں ضرورت پوسی دکاناں توں کھاد۔ اے ݙیکھو، اے ہݨ جیڑھے چاول بچین گھاہ واسطے، او اس گݙی دے اتے لوڈ تھیندے پئن۔ اے طریقہ کار ہے جی ساݙا۔ اے ݙیکھو، بہت ہی زبردست پروگرام۔ ہݨ انہاں چاولاں کوں ڳٹو چ پیندے پئے وے۔ مکاؤ یار، میں ٻئی جاہ تے سپیشل ونڄݨا ہے۔ گوگا، توں تاں دبئی نہ ویں ہوئے؟ جی ہاں۔ وت؟ ٹائم پورا کر کے آ ڳیا ہاں تے گھر رہے ہیں سال ݙیڑھ۔ اچھا۔ وت اللہ خیر کرے، سعودی آ ڳیا۔ 2 سال اتھاں لا کے وت پاکستان آ ڳیا۔ انشاءاللہ نویں سال چ وت۔ اتھاں ٹال تاں نہ بݨے پیا؟ میں ایݙا ویزا لوینا مریدکے دا۔ آ نکلدے ہیں مریدکے، اتھاں نوتک اچ کش کونی یار۔ بھائی جان، اے ہݨ ڳٹواں دے وچ چاولاں کوں پیندے پئن، جیڑھے ویلے مکمل طور تے چاولاں کوں ڳٹواں وچ پا گھنسن، تے جیڑھے ویلے میں اپݨے رکشے تے لوڈنگ کریساں، تے وت تہاکوں میں آن لائن ݙکھیساں کہ بھئی کس طرح یعنی کہ نا گٹواں چ پویندن چاول تے وت او رکشے تے کیویں لوڈ کریندن۔ جیڑھے ویلے میں رکشے تے لوڈ کر کے رسا مار کے او تہاکوں سارا میں آن لائن ݙکھیساں۔ اور اس توں بعد جیڑھا جیڑھا یعنی کہ جتھوں جتھوں میں علاقے چ کراس کریساں، او میں تہاکوں سارا علاقے ݙکھیساں۔ جیڑھے ویلے چاول لہا کے اے میکوں کرایہ ݙیسن، میں اس ویلے بند کریساں۔ اس وقت تک تساں میݙے نال رہوݨا ہے، تہاکوں سارے علاقے ݙکھیساں آندا، تے تہاکوں سارے یعنی کہ نا موسمی حالات ݙسیساں آندا، بھئی کیویں کیویں، کتھاں کتھاں، کیڑھا کیڑھا نظام، او تہاکوں علاقاں دے ناں وی ݙسیساں آندا، تے اس وقت تک میݙے نال رہوے۔ اچانک 9 ہے۔ 9 ہے؟ ہاں۔ بدرا اچانک شادی ہے۔ کیا تیری ماں دی؟ کیا دی شادی ہے؟ بھاوے۔ نہیں، میں سعودی۔ بالٹی چا، بالٹی چا۔ تے نہیں۔ وہ کتنے رویاں دے؟ دے نا گوگل۔ چل برو یار، توں تاں ہݙ حرام ہے قسم۔ کم کیتا کر، کوئی سکول ہی نہ پڑھدا تے اے کم ہی نہ کریندا۔ اے کون تھی ودا؟ کہاں ݙتی؟ گھر والا۔ گھر والا دے کھلا پیو ݙیکھ۔ ہک پیسی کو۔ او ساری پئی رہے۔ داتری ساری ہے۔ بابا تیری پئی ہے۔ ہاں، چل گانڈ۔ گانڈ کوں سرائیکی کیا آہدن؟ گانڈ آہدن سرائیکی دی، پیش۔ ارے۔ گانڈ۔ آؤ گانڈ کے بارے میں پوچھتے ہیں جناب برجی صاحب سے۔ برجی صاحب، یہ بتائیں، جو یہ گٹو کو ہم جو گانڈ جو دیتے ہیں، جی۔ اسے سرائیکی میں کیا کہتے ہیں؟ گانڈ کہتے ہیں۔ گانڈ کہتے ہیں؟ جی۔ پوچھتے ہیں محبوب سے۔ محبوب، یہ بتائیں، جو ہم جو یہ گٹوؤں کو دیتے ہیں گنڈ، اسے سرائیکی میں گنڈ کہتے ہیں کہ گانڈ کہتے ہیں؟ گنڈ۔ گانڈ کہتے ہیں۔ میں کہ گانڈ تو نہیں کہتے نا۔ نہیں۔ پٹھا نہ سمجھے۔